كيف اولا كنبغي نشكر الزملاء ديالي اللي كي لهذا النيفو هذا اللي كيلعبوا فيه في هذه المباريات الاخيره. انا ان شاء الله عازمين هذا العام ان شاء الله باش نحقق الالقاب ديال الثلاثه ان شاء الله اللي عندنا وباش نفرحوا الجماهير ديالنا ان شاء الله ويكون خير. والسداد ديالنا غتكون كجميع المباريات ان شاء الله. حنا عازمين باش نحققوا واحد النتيجه ايجابيه في عندهم في انغولا اللي غتخلينا باش نلعبوا بارتياحيه ان شاء الله عندنا هنايا. وان شاء الله نتمنوا الخير ان شاء الله باش نفوزوا بالعصر ان شاء الله. وكما قلت باقي ما عرفناش النتيجه ديالها، ما نتمنوا ان شاء الله ما يكون عنده والو، محتاجين ومحتاجين جميع اللعابه اللي عندنا الجروب ان شاء الله هذا العام، محتاجين كل شيء وان شاء الله يكون خير ان شاء الله. وي كوم جو دي سيتي كان ماتش فاسيل، لي 3 بوين تي امبورتون بور نو اي بور لو مورال اوسي بور لو بروشان ماتش كو فينير. اي ان توكا كوم جو دي merci vraiment à notre public et je suis très fier d'avoir cette équipe parce qu'on est maintenant comme une famille, on est soudés malgré les circonstances, parfois quand c'est difficile. Et voilà, c'est ça qui fait la grande équipe aussi. C'est un plan qu'on travaille tous ensemble, c'est le plan du coach et nous tous on est ensemble. Donc ça veut dire que ce soit celle qui va rentrer ou pas, il connaît ce qu'il doit faire. Donc c'est ça notre force. Ça. Ouais, ça fait plaisir, hein. Ça fait plaisir. Nous, on continue de pousser. Et voilà, on espère que ça va continuer comme ça. On bosse bien et le groupe est bien. Et on pense que c'est le plus important. On va continuer sur cette lancée-là, Inch'Allah. On parle du Wydad ou on parle de Kumara là? Et sur Wydad, je vous mets pas les bagues. قبل ما تخرجوا ما تنسوش تابوناو في لاشين يوتيوب وبارطاجيو هذا الفيديو مع اصحابكم وما تنسوش ديروا جيم الموقع احاطه على شبكات التواصل الاجتماعي.